ڪتنا حسين چهرا، ٽڙڙيون ڪتني پياري آنکين، ٽڙڙيون ڪتني پياري آنکين هي، آنکون ۾ برستا پيار، قدرت ني بنايا هوگا فرصت سي تجهي ميري يار، ٽڙڙيون هو جمعا فرصت سي بنايا هوگا. فرصت سي مجهي ميري يار. اڙي نڀاڳا جمعا يي ڪٿي هي نڀاڳا. ادا دادل اچي ويو. ڏند نه ڪڍ ٻڌاء منهنجو بک ۾ ساهه ٿو وڃي. اڙي بابا در ئي ٿو ٻڌيو ويٺو آ ڪلام راء ڪٿي ويو هوس. اڙي پوء مانيء گهري ته کڻي اچي ها. اڙي در ٻڌيو ويٺو ٿي ڪلام راء. ڇو؟ وڏو ٻڌو لڳو پيو الائي جي ڀنگ پي آ الائي ڇا. اڙي پوڙهو چئي ڇا ٿو مانيء گهري ته کڻي اچي ها. چئي ٿو ڪير به نه اچ مون لاء مريء اڄ مريء تون ڇا پيو ڪرين اندر؟ اڙي مون کي بک ته ٻيو ڪمند پئي کاڌم. اندر ڪمند پئي کاڌي؟ او نڀاڳا تو ته ڍؤ ڪيو آ. اڙي ڪمند مان ڍؤ ٿيو آ ته پوء ماڻهو ماني ڇو کائيندا؟ هيڏو پيٽ ڪڍيو اٿئي رس نڪتي آ. يڪو تون گم لڳو پيو ٿو چئو ماني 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 کڻي ٿو اچان. نڀاڳا چوگرد سڄي ڳوٺ کي ڦريو آهيان ماني ڪٿان لڀو ڪونهي ڀلا ڇا ڪيان. ڪراڙو ڇا ٿو ڪري؟ بابا چئي ٿو ڪنهن هيڏانهن اچو ئي نه بابا. وڃو، ٻڌ. معنيٰ گهر جا رستا بند ٿي ويا. ٻڌ، آئون صلاح ڏي، اهو هيئن ٿا ڪيون، وڏيرو آهي نه وڏيرو، ها. وڏيري جي اوتاري تي ٿا هلون. ڪمدار ويٺو آهي نه، ڪمدار مون کي چيو ڪڏهن به ڏکيو ڏينهن ڏسين نه، مون ڏي هليو اچجان. تون ته هونء ئي آهين خبر ٿي حوالي. اهڙا حوال ٻڌائينداسون ته اهڙا حوال، مڇون، پلها، چاڪر سڀ ڪجهه کڻي ايندو. بابا جي نالي به چئونس هلي نه، دانهن جونس نه، ڳوٺ جو وڏيرو آهي، پنهنجو فيصلو ته ڪري. هي ظلم آهي، اولاد کي گهر اچڻ ڪونه ٿو ڏي. سڀاڻي بک تي ويٺائون. يار واهه جي ڳالهه اها ته واهه جي ڳالهه ٿي. بابا پاڻ سان ڪيو ظلم آ. وڏيري کي پاڻ دانهن ڏينداسون پر دانهن ڏينداسونس معنيٰ ڳائڻ جي اسٽائل ۾ جيڪو ڳائڻ جي اسٽائل ۾. ڳائڻ جي اسٽائل ۾ ڏينداسونس. ها. ها آئون دانهن ڏيندوسانس. ها. تون وري پنهنجو ميوزڪ وڄائجان. ها ڀلي ڀلي ڪيئن ڪيئن ڀلا ٻڌاء ته ڪيئن چونديس. ها چلو اڳتي هلي ٻڌايان ٿو. ٻڌاء ٻڌاء. هل اڳتي توکي ٻڌايان ٿو. ٻڌاء هينئر. ها ها وڏيرو پاڻ ٻڌندو خوش ٿيندو. ها. ها ماني ٻاني کائينداسون. شاعري بابا دا گانو ٺاهيو. هاء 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 توکي اڳتي ٻڌايان ٿو. ها. اڙي ٻڌاء گانو ٻڌاء. ٻڌائي ٿو ٻڌائي ٿو ٻڌائي ٿو. مون کي به خوشي ٿئي ته منهنجو ڀاء ڀلا شاعر ٿيو آ. ها ٻڌائي ٿو ٻڌاء ٻڌاء. بابا ته شاعر ٺاهي ٿي نه. اڙي ٻڌاء نه ڀاء پوء ٿا وڏيري ڏي هلون ٻڌاء. اسان جو پيء صفا ٿي چريو پيو آ. ميوزڪ وڄاء. ها ها وڄان وري نئين سي چل. اسان اڳائڻ ته ڏي. اسان جو پيء صفا ٿي چريو پيو آ. شاديء لاء ڪيو هو ضد ويٺو آ. وڃون ٿا گهر هڻي ٿو موچڙا. ڪنهن کي ڏيون ڀلا دانهن اسان. اسان جو پيء صفا ٿي چريو پيو آ. شاديء لئه ڪيو هو ضد ويٺو آ. جيئن مائيا ياد آئي نه، جيئن ڍولا ياد آوي نه. اڳتي ڪو ٿو هجي. اسان جو پيء صفا چريو ٿي پيو آ. جيئن ڍولا ياد آوي نه. جيئن مايا ياد آوي نه. هلون. رسولا زور ڏي نه. يار رس سولا ٿو زور ڏئي پيو. سولا زور ڏي. سڄي رات ٿڪ کان پاڻي نه پيو آ. هتي ڏي هتي. آرام ۾ پگهار ٿو وٺي يا. ڏي به 5000 مهينو ٿو ڪهڙي پگهار ٿو ڏين. اڙي گنج اٿئي گنج اٿئي عيد به ڏيندو هئين نه. عيد تي 100 رپيا ڏنو ڇا ڏنو هئي مون کي. ڏنو هئين نه. 500 رپيا ته 100 رپيو ڏي هينئر. وڏيرن ها وڏيرن وٽ قدر نه آهي اسان مون. اي ڳالهاء نه خبردار بس 100 ڏي 100 ڏي. چمچو نه هجي ها ته گهڻا ڏينهن ڪڍي ڇڏين ها. ها سائين وڏي چمچن جي عزت آ ٻيو. رئيس توهان جي چمچاگري ڪيون ٿا تڏهن ته عزت آ نه ته ڪير لفٽ ئي ڪونه ٿو ڪرائي. اڃا به چئي ٿو پگهار وڌاء. بس ڇا ڪيون يار توهان جو نمڪ پيل آ پيٽ ۾. بس هي پيا ملهايون. بس وري ڪو ڀت ٻت پيسا کوڙ. جي مهرباني وڳو به وٺي ڏجي مون کي مٿان ڀت آ ڇوڪري ڀاء جي شادي آ. کوڙ کوڙ هل پيرن کي به هيٺ هيٺ هيٺ. اڙي اهي ڇا ٿو ڪرين اڙي مٿي. زور هير ماريس. اڙي هيٺ لهي آ. هيٺ. هتي. ڪمدار کي ڪجهه مٺائي ته ڏي نه هينئر. مٺايون کوڙ. اڄ توکي خوش ٿو ڪيان. اهڙا زور گهر واري به ڪونه هوندئي ڪڏهن. گهر واري آهي ڪونه باقي. رک چمچاگيري جاري رک. واڙي واهه هتي واهه هتي واڙي واهه ڪمدار. السلام عليڪم. پري ٿي پيو ڪرونا لڳي پئي چرا تي سان پري جو ايس او پي عمل ڪيو ته ڪڍي ڇڏي اسان ڪرونا لڳي پئي چرا حڪومت ماري پئي سڀا هٽي پري ٿيو جيڪو حال احوال توهان کي ڪرڻو آ اسين آياسون به تون اسان کي پري کان چئي اسين پري ٿي ريس سان حال احوال ڪيو پري ويهي ڪورونا لڳي پئي آ حال احوال ڏيو. ها خير حال احوال ڏيو. ۾ چيس. ادا توهان جو ڇوڪرو گهڻو پڙهيل آ؟ سائين الله جو شڪر آ گنج پڙهيل آ ٽيون پيو پڙهي سائين. ٽيون پيو پڙهي. ها سائين. ڪاغذ ڊوميسائل پي آر سي ٺهيل اٿس؟ اهي الله جو شڪر آ ڪي ٺهي ويندا. ٺهي ويندا نه؟ ٺهي ويندا. پوء ٺهرايوس پوء توهان اچو ها نه نوڪري جي لاء. هينئر توهان نوڪري ڏيو هي ڇوڪرو بيزار ٿي ويو آ وڙهي ٿو. نوڪري توهان کي ڪهڙي ٿي کپي پٽ جي لاء؟ تپيداري ڪا بل واري جيڪي به ڏيوس ڪا ڏيوس. مختيارڪاري ڏيوس ڀلا وٺي. ڏيوس جيڪي به ڏيوس. پوء ڇوڪري جو نالو. سائين آيا آهيون هن ننڍڙي لاء نوڪري وٺڻ ٻڪريون چاري چاري ٿڪجي پيو آ. توهان وٽ ڪا نوڪري ٻوڪري هجي ته هن کي مهرباني ڪري مهرباني ڪري ڏيو. اهي ٻڪريون چاري چاري تنگ ٿي ويو آ هينئر وڙهي ٿو. چئي ٿو مون ڏي ريس ڏي هل مون کي نوڪري وٺي ڏي. توهان جو ڇوڪرو گهڻو پڙهيل آ؟ سائين اهو ٽئين ۾ پڙهي پيو. ٽئين ۾ پڙهي پيو. ڊوميسائل پي آر سي ٺهيل اٿس؟ ٺهي ويندا. ٺهي ويندا. ها ڪا سوئي گيس ۾ يا ويلڊنگ واري. نه سائين نوڪري توهان کي ڪهڙي کپي مختيارڪاري تپيداري کپيو؟ نه سوئي گيس ۾ کپي ويلڊنگ واري. سوئي گيس آفيسر کپيو؟ ها. ملي ويندي بلڪل پر توهان هينئر ٿورو ويهو. نه نه ٿورو. هاڻي هن کي نوڪري ٿا وٺي ڏيو. جي. ها خير آ. ڇا ڪندو آهين؟ ٻڪريون چاريندو آهيان. گهڻيون ٻڪريون اٿئي؟ 20 ٻڪريون آهن مون وٽ. 20 ها. ڪمدار پاڻ وٽ گهڻيون ٻڪريون آهن؟ سائين پاڻ وٽ 50 کن آهن. پوء ڇا ڪندين نوڪريء کي؟ مان ته ڪنهن سان ٻڪريون ۽ چار. ڪمدار. جي ريس ٻڌار. منهنجو نالو لکي ڇڏ. ها. هي تو پاڻ پنهنجي ٻڪري جا نوڪريء کي ڇا ڪندو؟ نوڪري نوڪري. پٽ نالو ڇا اٿئي؟ محمد ياسين. محمد ياسين. ريس توهان جون ٻڪريون جي هي چاريندو ته منهنجون ٻڪريون ڪيڏانهن وينديون؟ 20 ٻڪريون منهنجون آهن، توهان وري ٻڪرين ۾ ڦاسائي ڏيو ها سائين. ڪمدار هن کي سمجهاء نه يار. اڙي تون نوڪري لاء آيو هون نه؟ تنهنجي پٽ کي نوڪري ڏنيسون. نڪر هتان هل.